السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام، عزيزاتي الكريمات، في فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. مرحبا بكل متتبع جديد عاد انضم للقناة ديالي، أرحب بك وأدعوك للاشتراك وتفعيل زر الجرس باش يبقى وصلك جميع الفيديوهات اللي كنقدم، الدروس وكذلك الفروض بالنسبة لجميع المستويات الابتدائية. اللي باقي ما تفرج في الفروض اللي درت كاينين لي ليان في الديسكريبسيون. وكملاحظة بالنسبة للتلاميذ اللي كيبغيو الفرض بي دي اف، يحاولوا يتواصلوا معايا على الواتساب في الرقم التالي 06 73 84 89 46، 06 73 84 89 46. غادي يدخلوا الواتساب وغادي يصيفطوا لي بغيت البي دي اف ديال فرض المادة الفلانية، وغادي انصيفط ان شاء الله البي دي اف وغادي نصيفط له معاه الفيديو ديال التصحيح ديال هذا الفرض. اذا انتبهوا معايا، بدايه غادي نبدا بلا ليكتور دو تيكست، داكور؟ جو في ولير لو تيكست فيف افيك مو. قاد المالح، قاد المالح اي ني لو 19 افريل 1971 ا كازابلانكا دونز اون فامي جويف ماروكان. Il a affirmé dès son plus jeune âge sa volonté de réussir une carrière artistique. Il quitte son pays natal, le Maroc, à l'âge de 17 ans, afin de vivre d'autres expériences au Canada. Après avoir passé 4 ans à Montréal, Gad Elmaleh s'installe à Paris et suit une formation artistique au cours Florent pendant 2 ans et demi. Gad Elmaleh se lance en 1997 dans son premier spectacle « Décalage ». Après le succès rencontré par ses spectacles, Gad Elmaleh privilégie sa carrière cinématographique. L'humoriste Gad Elmaleh s'inspire régulièrement de sa vie privée pour ses spectacles. Il démontre également une grande facilité pour les rôles dramatiques. Gad Elmaleh est actuellement l'un des plus grands humoristes franco-marocains. Donc, c'est ça le texte. Je vais essayer de vous expliquer en arabe. Gad Elmaleh est né le 19 avril 1971. Gad Elmaleh est né le 19 avril 1971 à Casablanca, dans le Bayda, dans une famille juive marocaine. Il affirme dès son plus jeune âge. Donc, Gad Elmaleh est né le 19 avril 1971. واحد المسار اللي هو فني. il quitte son pays natal، يعني خرج من البلاد ديالو الاصليه المغرب، à l'âge de 17 ans، في عمر 17 عام، afin de vivre d'autres expériences au Canada، قبل ما يعيش واحد التجربه جديده في كندا. après avoir passé 4 ans à Montréal، من بعد ما دوز 4 سنين في مونريال، مونريال هي العاصمه ديال كندا. قاد الملاح سانستال ا باري، قاد الملاح استقر في باريس العاصمة ديال فرنسا. اسوي اون فورماسيون ارتستيك او كور فلورون، ومن بعد تبع تكوين فني فاهم في هاد الكور فلورون، واحد المكان كيسميوه كور فلورون، بوندون دو زون اي دمي، لمدة عامين ونص. قاد الملاح سو لونس اون 1997، قاد الملاح خرج للوجود في 1997 دون سون بروميي سبيكتاكل، بالعرض ديالو الاول اللي سماه ديكالاج. Après le succès rencontré par ses spectacles, من بعد النجاح الباهر اللي شافو من الجمهور ديالو، قاد الملاح privilégie sa carrière cinématographique. قاد الملاح غادي يزيد يعزز هاد الكارير ديالو، هاد المسار اللي هو مسار التصوير الفوتوغرافي، تصوير الفوتوغرافي سينيماتوغرافيك، داكوغ. ليموريست قاد الملاح سانسبير ريغولارمون دو سافي بريفي بور سي سبيكتاكل، يعني الفكاهي قاد الملاح يعني كيستقي داك المواضيع ديالو من الحياة الخاصة ديالو، يعني كيجبد مواضيع من الحياة اليومية ديالو. il démontre également une grande facilité pour les rôles dramatiques، وأظهر كذلك واحد السهولة في لعب الأدوار الدرامية، صافي. قاد الملاح est actuellement l'un des plus grands humoristes franco-marocains، قاد الملاح حاليا هو من بين أفضل الفكاهيين أو الفنانين المغاربي الفرنسيين، صافي. La source de ce texte, le masdar de l'annas, ou le mot qu'il y a. C'est bien d'avoir une haouloune jobo à les questions proposées dans la compréhension de l'écrit. Donc, la première question relève, istakhrij min annas, le titre du texte et la source. Yani le unwan de l'annas ou le masdar de l'annas. Le unwan, c'est Gad Elmaleh, donc le titre, c'est vous, Maya. Le titre du texte est Gad المالح، قاد المالح، صافي. بالنسبة للسورس،
سي هي هذه، هذا هو لا سورس، هو https دو بوان دو سلاش دبليو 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 بوان الو سين بوان اف ار، وغادي تكملوا هاد لا سورس حتى الاخر. داكوغ سي بيان. ندوزو مانتونو على دوزيام كيسيون، سويف افيك موا. دوزيام كيسيون، او اي كون قاد المالح ايتيل ني؟ فاين وفوقاش تزاد قاد المالح؟ دونك قاد المالح حنا قلنا في الاول ديال لو تكست راه تزاد ني لو 19 افريل 1971 ا كازابلانكا. داكوغ، ا كازابلانكا. دونك غادي نديرو او سي ا كازابلانكا، ا كازابلانكا. يا كون فوقاش ني لو 19 افريل 1971. داكوغ. Troisième question maintenant. سؤال ثالث، انتبهوا معايا. Combien d'années قاد المالح a-t-il passé à Montréal؟ كوش لا بون ريبونس. شحال دوز قاد المالح في مونريال، في العاصمة ديال كندا؟ واش 2 ans، عامين، ولا 4 ans، 4 سنين، ولا 2 ans، ولا 12 عام؟ انتبهوا في هذا التكست. دونك après avoir regardez il a quitté son pays natal le Maroc à l'âge de 17 ans afin de vivre d'autres expériences au Canada après avoir passé 4 ans à Montréal. شحال دوز 4 سنين في مونريال؟ دونك انكوشيو la réponse juste. دونك c'est 4 ans. Donc, combien d'années قاد المالح a-t-il passé à Montréal؟ c'est 4 ans. D'accord. Il a passé 4 ans à Montréal. Question 4. قاد المالح joue-t-il seulement le rôle d'humoriste؟ واش قاد المالح كيلعب فقط الدور ديال ليموريست، ديال الفنان كوميدي؟ جوستيفي تا ريبونس ا بارتير دو تكست. نو، غنديرو نو، ما كيلعبش فقط الادوار ديال الفكاهه، ولكن كيلعب كذلك الادوار الدراميه. كتبين لنا واحد الجمله هي هذه، في il démontre également une grande facilité pour les rôles dramatiques. نكتبو هنايا. دونك il démontre quoi؟ il démontre également une grande facilité pour les rôles dramatiques La cinquième question maintenant relève dans le texte le nom d'un spectacle présenté par Gad Elmaleh. Elle est interrogée maintenant sur l'isme d'Yel Wahed l'Arb d'Arou Gad Elmaleh. Donc, un chauffe-eau. Gad Elmaleh se lance en 1987 dans son premier spectacle. Son premier spectacle décalage. Donc, le spectacle Loul Diallo se met décalage. D'accord. Donc, le nom d'un spectacle présenté par l'humoriste Gad El-Malek. Gad El-Malek, on dirait s'appelle. Le nom s'appelle. Donc le nom s'appelle décalage. Décalage. D'accord. Décalage. C'est bien. وبهذا غادي نكون كملت لا فيديو ديال اليوم اللي كان كيخص لا كومبريونسيون دو ليكري، النص والاسئله ديالو. حاولنا نقراو واحد النص اللي كيهضر على قاد المالح وجاوبنا على لي كيسيون. هنايا كان عندنا 5 ديال الاسئله متنوعه. كنتمنى انه الفرد يكون نال الاعجاب ديالكم ويكون الشرح كذلك نال الاعجاب ديالكم. كنتمنى صديقا انكم تزيدوا تدعموا قناه تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يبقى وصلكم جميع الفيديوهات اللي كنقدم. كان معكم الاستاذ محمد البخاري، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.